بسم اللہ الرحمن الرحیم۔ گوں اللہ ءِ پاکیں نام ءُ یاد ءَ۔ ما پہ شعر وانگ ءَ لوٹائینگ بیتگیں و لازم شعر وانیں، لہتے پرشتگیں شعر ہا، یکے دو۔ بلے شعر وانگ ءَ پیسر من یک دو چیز لازم زاناں کہ بگوشاں۔ یکے اے کہ مدیر اے مدرسہ دکتر عبیداللہ صاحب ءِ باز منت ءَ گریں کہ آئی ءَ یک چشیں روحانی دیوانے و ٹاہینتگ، بزاں آئی ءِ تدبیر ءَ و آئی ءِ نگاہ ءَ، آئی ءِ واہگ ءَ، آئی ءِ لوٹ ءَ و ہمے پیم واجہ مولوی محمد یوسف انیس کلمتی کہ بلوچی وش شاعرے، بلوچی دوزواہے، اے واجہانی لک منت ایں کہ چشیں دیوانے روحانی ءُ شعری باندات ءَ ادا ٹاہینتگ۔ و ہمے پیم ورنائیں طالب علم واجہ دلمراد بہار ءِ منواریں کہ آئی ءَ مدام مارا ٹوہینتگ و چند روچیں یکو مارا گوشزد کتگ کہ دیوان ءَ بہر بزیرے۔ ما گوں الم ءَ، پرچیا کہ اے مئے وظیفہ ایں و ما چنچو ادبی دیوان ءَ گون بیتگیں، بلے ما چشیں روحانی دیوانی ءَ آیگ ءَ پہ وت یک شرپے زانیں۔ اے وئی مئے وظیفہ ایں کہ در محمد صلی اللہ علیہ وسلم ءِ تعریف ءُ وزبت اودا بہ بی یا رب پاک ءِ، ایشی ءَ چہ شرتریں وہد نہ رسی۔ و دگہ گپے اش انت کہ مئے واجہاں، البتہ ما اگہ بلوچی زبان ءِ گوستانک ءَ تاریخ ءِ کسانیں چمے شانک بدیں، گڑا ہمے گندیں کہ مئے عالم دین مدام بیتگاں، اے زبان اش دیما برتا۔ چہ ملا فاضل ءَ بگر، ملا بوہر، ملا عبدالنبی و ملا پل آبادی و ہمے پیما ملا عزت پنجگوری دم بیائے کہ نوکیں دور ءَ اگاں عالماں بچارے، مولانا عبداللہ روانبد صاحب، مولانا ابابکر کلمتی صاحب و ہمے پیم ملا محمد نور صاحب و دگہ واجہ بیتگاں، اشاں زبان تا ادا آرتا پہ ما سر کتا۔ بازیں عالمے، اگہ ما عالمانی، ملایانی، شاعرانی یک لڑے لسٹے اگر ترے اگاں لوٹیں بٹاہینیں، منی الگ یک کتابے اڈ بی، یک دو تاکا چہ گوزی، پرچے اے واجہاں باز پہ اے زبان ءَ زحمت کشتا۔ اے زبان آرتا مارا سر کتا۔ مئے ہم دزبندی چہ اے نوکیں واجہاں، ورنایاں، عالماں، ملایاں، مولویاں، البتہ ما آ جاہ نہ کہ ما دگہ قول کہ دستورے بدیں، بلے اے گوشیں کہ شما کم سے کم وتی واعظانی توکا، وتی ہمے نکاحے کہ وانئے، اشاں وتی ماتی زبانا بگوشے، منی ہیالا شرتریں۔ پرچے رب پاک و ہر زبانی سرپد بی۔ مئے شمئے گوشداروک کہ وہدے بلوچاں، مئے شمئے زبان بلوچی ایں، گڑا پرچیا ما ایشیا غفلت بکنیں یا ایشیا ہرابیں چیزے یہ بگوشیں یا کہ ناتوانی حساب بکنیں؟ ہمے زبانے کہ ما شپ روچ وتی لوگانی تہا گپ جنیں، ہمے زبانے، ادا دگہ مزنیں لفظ و کلمہ و آہانی رندا مہ کپیں۔ ہمے زبانے کہ شپ روچ ما وتی لوگاں گپ جنیں، ہمیشہ پہ ہمے مہلوکا، وتی قوما، وتی راجا سر بکنیں کہ ماتی زبان ہم حق ادا بہ بی۔ چد زیادہ گپے نہ جناں، دریشا کہ ما وشگٹے بیتیں نا، مولانا مولوی عبدالواحد صاحب گوشی کہ تو انچو وشگٹی زانے، من گو اے کاش من بزانتیں۔ اگاں من چوشیں وشگٹے بیتیں نا، گڑا من دو کار کو، یا بلائیں عالمے بیتتاں، قرآن پاک پہ شر شر تلاوت کو، یا شر واعظ کو پہ وشگٹی، یا چو ملا کمالان چنگے مزو ہنچو دیوان وشنود کو، بلے نی من اے دوئیناں چہ زبہراں۔ یعنی وشگٹی ءَ زبہراں، منی گٹ نہ تری، بلے چو سادہ ہمے چاریں بلوچی لفظاں پرشتگیں شمئے دیوانا ندر کنیں۔ درستاں پیسر شعرے توحید ءِ بابت ءَ۔ کسی گوں ترا ببی کہ مبی، ہدائے ہست۔ کسے گوں ترا کہ ببی مبی یا مبی، ہدائی ہست۔ درد ساعتاں کہ گون کپی، ہدائی ہست۔ ردیں راہیا مکپ، گار بئے اے گریشگا۔ بگر راستیا روشنیں بلیت، ہدائی ہست۔ اگاں بندہی کہ گسر کپی کجا برو؟ اگر بندہی کہ گسر کپی کجا برو؟ پدا چک جاں، پدا سار کن، پدا سار بی، ہدائی ہست۔ دلا صدق و یقین ببئے کہ ہست قدرتے۔ دلا صدق و یقین ببئے کہ ہست قدرتے، اگاں کہ زیت بی یا دیر گریت، ہدائی ہست۔ علی بندگی بکاں، جذب بئے پہ ستک دل۔ علی بندگی بکاں، جذب بئے پہ ستک دل، ترا سکیا کہ گور رسی، ہدائی ہست۔ دیما وزبت سردار دو جہان ناما صلی اللہ علیہ وسلم ہے۔ محمد رہبر و مئے رہنمائیں۔ محمد رہبر و مئے رہنمائیں، محمد لائق وصف و ستائیں۔ محمد قاصد رب جلیلیں، محمد ہمنشین جبرائیلیں۔ ہمک دیما چکراں نور پاکیں، ہمک جاہا بچاراں جلوہ ناکیں۔ کہ پنج وہد نمازا سرگراں ماں، ہدائے داتگیں شگرا گراں ماں۔ چشیں دادے ہدایا مارا داتا، گورے ہارے کتا زندہ کماتا۔ مئے جان و سر انت آئی فدائی۔ مئے جان و سریں آئی فدائی، درہیں قربان پہ دین مصطفائی۔ محمد مرسلانی تاجداریں، ہمک میدان گندے شہسواریں۔ سلامی گو کناں ارواہ پاکا، کہ داتی عزت مارا چہ ہاکا۔ چہ رب نعمتاں ما زیر باریں، بساڑایاں درہیں عمرا بہاریں۔ ببندے تو علی ہر چند گالا، نبی کسی چو در بے مثالا۔ چمد کوتاہ بکاں گپت و گزاراں، مکاں گیشیں دگے پریات و زاراں۔ منتواراں شمئے مہرانی۔